گیدی کسہ، شوہازکار ظہور فضل۔ یک رندے جنگل ءِ بادشاہ شیر روگا ات شکارا۔ راہ ءِ نیما ملا روباہ ءَ گوں ڈیکے وارت۔ شیرا گوشت، ملو بیا منی ہمراہ بو، من روگایاں شکارا۔ مرچی تئی سوارگ گوں من انت۔ گڑا ملا روباہ گلے چت و ہمراہ بوت۔ روان روان داں اشاں کوہی پاچنے دیست۔ گڑا شیرا گوشت، ملا، من وہدے وتی پنجگ جتاں زمین ءَ، تو منا بچار گوں، تو دیست کہ منی چم سہر ترگاں، گڑا بگوش چٹ بادشاہ پہ شکارا۔ بزگیں ملا چارگا ات شیرا۔ دیستی داں شیرے چم سہر ترتگاں۔ ملا ءَ اشارہ ئے دات شیرا۔ شیر سست پہ پاچنا، گپتی پاچنے گردنا و ڈگارے جت۔ ملا روباہ بزگا اے روچا داں دلے سیرا وارت و پدا ہر دوئیں شتاں پہ وتا۔ دومی روچ کہ بوت، ملا روباہ ارادہ کت کہ من مرچی رواں شکارے کناں۔ راہ ءَ روگا ات کہ راہ ءِ نیما مشکیا گوں ڈیکے وارت۔ مشکا جست کت، ہاں ملا، کجا ملان ئے؟ ملا روباہ پسو دات کہ من مرچی روگایاں شکارا، بریں مرچی تئی سوارگ گوں من انت۔ مشک بزگ گلا بال بوت و ہمراہی بوت۔ کمو دیمترا شتاں، اشاں دیست وکشی ہرے۔ ملا روباہ سراپ کنانا داں وتی پنجگے چو شیرے وڑا زمینا سک داتاں و گوشتی مشکا کہ تو وہدے دیست کہ منی چم سہر ترگاں گڑا بگو بگر ملا شکارا۔ مشک بزگ ودارا ات کہ کدیں ملا روباہ چماں سہر ترینی۔ دمے برت۔ مشکا چارت دگہ راہ نیست۔ اشی چم باریں کدی سہر تراں، منا شدے کشیت۔ گڑا مشکا گوشت، ہئے کن ملا۔ ملا روباہ چست بوت، سرا بالا و گپتی ہرے لٹک۔ ہرا اترمال کو لگتی، ملا روباہ 18 قدما دور شت و کپت۔ مشک بزگ تچانا شت و ملا روباہ ءِ کرا تاں چاری، ہو، ملا روباہ لگتا نگیگ کتا و نکک جنگا انت۔ مشکا گوشت، ملا، او ملا، اولا تئی چم سہر نہ اتاں، بلے نوں سک سہراں کمبا۔ ہر کس کہ وتی کدا بے ہال کنت، ہالے چو سنگت روباہ ءِ وڑا بیت۔ ہر مرگ پہ بال وت یا کہ ہما دپارا بور کہ دپے داریت، یا کہ درچکے ہما شاہڑا دست بگر کہ گوں تو جہلا کیت۔